سرای جان، تو چقدر دختری خیال پرست بوده ای؟ اما افسانه هم آخر دارد، همین خیل نیست مگر؟ شما چی ها میگوید؟ تو گفته های ما را بسیار خوب فهمیدی. گوش کن، میدونی تو چی کار میکنی؟ چقور نفس کش، به خود بیا و خودت رو جمع کن. این چنین اشک چشمانت رو تازه کرده به پرتابگاهت برگرد. کسی حق ندارد که با من این طور مناسبت کند. خیر، آخر تو کیستی؟ تو هیچ هستی. اکنون از اینجا دفع شو. رو. این زن چی میگوید سوزن؟ از برای خدا یگان چیز بگو وگرنه من دیوانه میشوم. اگر گفته هایش ذره درست باشد. ذره درست نیست رمزی، مگر تو همسرت رو نمیشناسی؟ اما الوان رو میدونی دایم تهمت میکند افلاس. گوش کن، تو مرا میرنجونی. فهما آخر من هم دیوانه شدم، چیکار کنم؟ انا همین خیل شوهر جان، انا همین خیل. اگر نام من رمزی باشد این تهمت کردهش رو به جواب نخواهم ماند. خدایا اهمیت نده رمزی جان، خدا جزایش رو میدهد. شد میبینه. ما چقدر که اهمیت دهیم همون قدر. به خدا که دلم تاب نمیآورد. رمزی بگذار از ما دور و به دوزخ نزدیک باشد. رمزی جان. حیرانم، چقدر این کارو کرده است؟ تا حال حیرانم فقط. فهمو الوان، البته این کار را از نظر میگذرانم، اما تو آرام شو. بگو که چخیل آرام شوم فقط. چخیل؟ میدانم که حق هستی، اما مجبورم خود را آرام کن. به این هم رمزی عیبدار کرده است. اگر این طور رفتار کنی حق باشی هم ناحق میبرایی. من هم به غضب آمده نرو گفتم جناب فؤاد. مانع شده نتوانستم، جزودانش را نیز نگرفته بر آمده رفت. التماس به غضب که آمده یگان کاری نکن. وضعیت نازک است، باید خیلی احتیاط باشیم. حق استی، مرا ببخش. تو را نیز اینجا آواره کردم. هیچ گپ نیست، فکر این را نکن. جناب فؤاد به شما چای نو میارم. نه تشکر، بهترش من روم. یاری هم بگیر. عاطف یک لحظه به اینجا بیو، بوسه با تو گپ دارد. عاطف کارینا خوبه شد. چی شد بوسه؟ این چی هراس است؟ سرای آمده تو رو با میلیس دیده در آن حالت بر آمده رفت. چی خیلی مرا با میلیس دیدن؟ چی دخل دارد بوسه؟ آخر به هم نزدیک بودید، یک دیگر رو به آغوش گرفته بودید. این رو دیده بر آمده رفت. چرا که تو نفهموندی؟ فرصت نشد، آخر زود رفت. با کجا رفت؟ با کجا؟ نمیدونم. خدا لعنت کند. جواب ده سرای، حیاتم با تلفنت جواب ده. آخر جواب ده، کجا شدی تو؟ سرای، تو چی کار میکنی ها؟ تو چی کار میکنی؟ با کجا میروی؟ باز با تلفنت هم جواب نمیدی؟ از پیشم یک طرفی است عطیف. از پیشت یک طرف نمیستم. در آنجا چیزی را که دیده باشی با من نقل میکنی. برای چی نقل کنم؟ چیزی رو که دیده باشم دیدم، یک طرفی است. یک طرف نمیستم، یک طرف نمیستم. فهمم؟ سرده، من این شام روی اصلی تو رو دیدم عطیف، همش رو فهمیدم.
چشمانم کشاده شد. اکنون یک طرفیست. سرای تو حالا میدونی که خود از خود دیوانه شده رفته ایستاده ای، خود سرانه رفتار کرده میروی. تو حالا چیکار میکنی؟ برای هم دیگرمون چیکار کرده ایستاده ای سرای؟ میروم. دلف شده میروم. هرگز مرا جستجو نکن عتیف. هرگز پیشم ناو. با گفته هایم ذره باور نمیکنی؟ برای تو گفته های من ذره اهمیت ندارد. همش همین است. سرای بیرونید. Düşlerde sevdim seni, söyleyemedim. Düşlerde sevdim seni, söyleyemedim. Sessiz öptüm nefesini, söyleyemedim. Sessiz öptüm nefesini, söyleyemedim. Sana ben şiirler, sözler büyüttüm. Sana ben baharlar, yazlar büyüttüm. Sana ben hummalı gizler büyüttüm. Söyleyemedim. Sana ben şiirler, sözler büyüttüm. Sana ben baharlar, yazlar büyüttüm. Sana ben ummalı gizler büyüttüm. Söyleyemedim. Şarkılar yazdım sana, okuyamadım. Şarkılar yazdım sana, okuyamadım. Hep yanımdaydın oysa dokunamadım. Hep yanımdaydın oysa dokunamadım. Sana ben hayaller, düşler büyüttüm. Sana ben gözümde yaşlar büyüttüm. Sana ben hummalı aşklar büyüttüm. Söyleyemedim. Sana ben hayaller, düşler büyüttüm. Sana ben gözümde yaşlar büyüttüm. Sana ben hummalı aşklar büyüttüm. Söyleyemedim. Sana ben şiirler, sözler büyüttüm. Sana ben
ben baharlar yazlar büyüttüm. Sana ben ummalı gizler büyüttüm. Söyleyemedim. اکنون خواب میکنیم. خوابمون اومده سلیم؟ کاش که همه چیز به مانند پیشین میشد. تو در درون خانه تو بازی میکردی، همه جای رو به سر میبرداشتی. من به غضب میومدم، بعد تو به امرو پنهان کردی، گفته غضبناک میشدی. تو چه خیلی به یاد آوردی؟ من تو رو جزا میدادم. آخر چی کار کنم؟ تو بسیار نغمه‌گر بودی. برای تو رو جزا دادن تمام بازیچه هایت رو ریخته از نو جمع میکنونیدم. من چگونه انسانی بد بودم سلیم. تو باشی باز جزا گفته اسیان میکردی. کاش که غم و غصه همون با اینها خاتمه میافت. کاش که مشکلی همون تنها همین میبود. اما همش خوب میشود و مانند پیش نمیشود. همین خیلی نیست سلیم؟ اکنون خوب میکنیم. سلیم جان، باز به مانند پیشینه با اپات خوب میکنی؟ بسیار خرسند شدی. زیاد. خواطر نشو، اپات باز میآید. همین خیلی آمده نمیتوانم. چرا؟ اگر سببش امکت باشد من با امکت صحبت میکنم، غمگین نشو. نه. پس برای چی؟ خوابی سلیم نپرد. شب خوش. خوب دخترم، شب خوش. همین خیل هم باشد به دیدار یکدیگر رسیده دپا. پس از چند سالها با دو فرزندم در یک خانه جمع شدیم. این روزها رو زیاد انتظار شدید؟ گویا که یک عمر انتظار شده باشم. پسرم، مربای انار رو با من درست کن. تشکر جانم. اکرم، تو باشی به من یک بریده نان ده، التماس. نان؟ مربا با تو؟ مایلش بگیر. معلوم است که مادرت پرهیز را قطع کرده است. با من کردار نشوید که طبعم خوش است و من تناول میکنم. دیروز شامی بسیار خوش بود. مادرت را بسیار خوب پذیرایی کردن که تا حال نقل میکند. ها نپرسید، دیشب بسیار خوب بود. الو؟ لبایزکی جان. ها یک لحظه. بله گوش میکنم. عطیف، پسرم تو یگان مشکلی داری. از سحر رویت ترش است که نگاه کرده نمیشود، یا اینکه با سیره مناقشه کردی؟ نه مادر جان، من خوبم. البته خوش میشوی. برای چیزهای نوچیز خودت رو غمگین نکن. مادر، اصلا میدونی که در اول یکدیگر نفهمی خوب است و در آینده از مشکلی های بزرگ خلاص میکند. جناب زکی، چخیل میفروشند؟ یعنی نفهمیدم که برای چی میفروشند. آخر آن میمانخانه را نو از ما خریدند.
امین هستید که آیدی بادروم گنداغن گپ زده ایستاده اید. خدایا توبه، به فکرم چی مشکلی دارد. بله، من از شما یک چیز رو خواهش میکنم که برای خاطر من سببش رو انی کنید. بله، من از شما خبر رو انتظارم. فهمو. تشکر، روزی خوش. تا بازدید. چی شد؟ سحرها نمیمونی که خوب کنم. تق تق چیکار میکنی؟ پولهایی که از اپم دزدیده بودی اونها رو جستجو میکنم. البته باقی مونده باشد. واه، میرالی لگن بردار. پول رو پیدا کرده به باوری اپات میدروی. چنگیز مرا دیوانه نکن. پولها کجایند؟ تمام شد. ببخش، عذر میخوام که نو تمام شد. چنگیز چی میگویی؟ همش رو خورده تمام کردم. نوشیدم، زیر پا کردم. خیریت همین خیل کردم. اگر باری دیگر فرصت شود باز همین خیل میکنم. من میروم. خدا تو رو اصلاح کنه چنگیز. خدا تو رو اصلاح کنه. نکن، دعای بد نکن. اگر توانید اپا و خواهر سوزانی کنتست رو دعای بد کنید، لیکن نمیتوانید. افلوس. سلیم، صبح بخیر. اپات کجاست؟ اپا؟ صبح بخیر. صبح بخیر. سرای رفته است. امروز بر وقت برآمده است. فهمیدم. هیچ گپ نیست. اپات باز می آید. البته میاد، نخود نیاید. آخر او دخترش رو دوست می‌دارد. امشب خوبش برده باشد. البته خوب میکند. آخر اینجا خانه مادرش است. دیگر در کجا به راحت خوب میکند؟ اپا، نهاری تیار کردم از تخم مرغ همسایه. خنک نشده تناول کنیم. دستانت درد را نبینند. سلیم هم بسیار دوست می‌دارد. رفتیم. دکتر یک دو چیز داده بود. کجا مونده؟ من آنها رو در اینجا گذاشتم. گیرید اپا، به سلیم شفا شود. انشالله که صحت می شود. همین خیل نه یگانه. اپا، ما بانشی امروز به باغ رفتنی. مایلش روید؟ کودکم بسیار دلگیر شده است. کمی در باغ بازی کند یگان کار نمی شود. نه جانم، در این جایها یگان چیز نمی شود. نترسید. همینطور شما هم سیر می کنید. الو. سلام جناب تنر جان. اگر اینقدر مهم نمی بود شما رو ناراحت نمی کردم. گپ زن، گوش میکنم. دیشب به خانه امان آمد. از کجای مسئله خون پولی را فهمیده است. به خانه امان آمده با ما تهدید کرد. من البته به دوش خود نگرفتم تا که از خودم بیشتر شما ضرر نبینید. فهمیدم، کوتاه نکن. معلوم است که این کار فاش می شود. آیا بغیر از تو و چنگیز این موضوع را کسی دیگر هم میداند؟ کسی نمیداند. به خدا که کسی نمیداند. اگر شوهرم فهمد مرا میکشد و هم من کاری سرایی رو حل کردم. چه خیل حل کردی؟ ما این دختر رو با یک جوان خانه دار میکنیم. چه خیل یعنی؟ جناب تنر جان درست شنیدید. امکش روزی شد فاتحه کردیم. این خبری بهترین روز. چرا بر وقتر نمیگویی؟ آخر این زن رو باید حبس میکردند. مرا از این کارها نجات دهید جناب تنر جان. دهان البند رو محکم کنید. خیر، روزتون بخیر. امک جون، باره مرا گوش کنید. سرای دخترم، امشب با تو صحبت کردم. من گپم رو گفتم. اگر گپی ما رو پایمال کنی میدونی؟ نه، من چنین نیت ندارم. چی خیل؟ سرای تو چی ها میگویی؟ باز شما راضی شده اید. آخر نمیبینید که او بر وقت عروس شده رفتنی است. بینیتون رو نخلانه. چرا دخالت نکنید پدر؟ مگر همین خیل میشود او رو دیده و دونسته مجبوری به شوهر میدید؟ گوش کن. تمام. آخر مرا گوش کنید. نمیخواهم که دیگر جنجال شود. اما کم هر چیزی گوید همون میشود. اویلادور شدن باشد اویلادور میشوم. تا امروز کسی مثل او غمخوری من نبود.
دختر جانم عزیزم سرای، میدونستم که تو مرا میفهمی، میدونستم جان جگرم. مبارک شود. گروبه شدی در آخر موش را داشتی. آفرین دخترم. مادامی که این خیلی است امروز یک بار گم نشد. باید انگشتری خریم باز تو را کفته نگردیم. خوب ینگه. با کجا پسرم؟ در بازار وا میخوریم. آفرین دخترم، میدانی که مرا چقدر خرسند کردی. اکنون چیزی رو که خواهی از من خواهش کن. یگان چیز نمیخواهم. بودن شما برایم کفایه است. من همیشه هستم، دائما در برات میباشم، لیکن از تو یک خواهش دارم. بفرمایید. تا به خانه شوهرت رفتن در خانه مادرت نباید استی. من بعد همدیگر رو غمگین نکنیم. خوب شده است امک، خواطر نشوید. جان و جگرم، چای ده سوزن، اکنون خوراک میخوریم. گلسوم دخترم بخور. بگیر جانم. ده. آه بناموس، وقت مای شرمنده. تو را نابود خواهم کرد، نابکار تو تمام. تو چی کار میکنی؟ مرا پخش میکنی؟ سگ بدین و ایمان، هنگامی خبرکشی شرم نمیکنی ها؟ مرا میبینی ملایم میشوی ها؟ نه اکا، تو مرا خطا فهمیدی. چخیل خطا فهمیدم؟ آیا من به تو مانند هستم بادرینگ؟ در شب من به تو کار ندارم. حالا تو را پشیمان خواهم کرد. حالا تو ایستا. به آخر رسید دخترم. بیا اینجا بشین. مادر جان خوب هستید؟ خوبم یگانه. عصبم آرام شد. تا وقتی آخر چی شدنش را نفهمیدم. بعد چون این کار آدم خودش را ناراحت حس میکند. نزله دخترم، بعدتر صحبت کنیم. من هم ناراحتم پدر جان. بلش با تو چه خیلی که معقول باشد. ایسان تا بازدید. تا بازدید. فؤاد، من حاضر می آیم فرزندانم. کمی انتظار شو. جدا شدنی بدی، جدا شدی. آیا سرت به آسمان رسید؟ نرسید، اما برای همه‌مان این سودمند است. بخیر می شود. ولی من نمیدانم فؤاد، این بخیر می شود یا بی خیر؟ جناب محسن، چی گپی که داشته باشد کشاد و روشن بگویید. نزدیکی خواهشی تحصیل در خارجه را داشت، قید میکنم. یک ماه نگذشته همراه با مادرش به خارجه روان میکنم. این هم نزدیک در آنجا تحصیل کردنی بود، اما با سبب فایده های احمقانه تو در اینجا ماند دخترکم. این بعد برای او هیچ مانعی نیست. من اجازه نمیدهم. اگر قوت رسد مرحمت. حالا چی بودنی قطع کردنی این آینه را به تو نشان میدم. بیا میرویم دخترم. با فؤاد خبری خوشا گفتم. کار خوب کرده ای پدر. بعد صحبت میکنی. فهما جانم. چی شد؟ به من هم فهمانید آخر. چیزی نشده است. بین من و بابایت یک موضوع عادی است. مادر، نبیره زیبای من، حالا بین من و تو هم سیر پیدا می شود و به مادرت نمی گوییم. فهمیدی؟ فهمم. من باید داستان را ببینم. زود می آیم فرزندانم. تبریک کنم می شود. بله می شود.
اینجی؟ جانم. بیا به تو خبر خوش دارم. چی بوده است؟ بسیار شب خبر. گربه کوریت را آیله دار میکنند. سرای رو تو به هم تویی. گذر. خیر نقل کن. نقل میکنم. ба худо ки нест имрӯз ба кор ҳам наомад. аз дирӯз ба тамос баромада наметавонам. ба телефонам ҷавоб намедиҳад. ман намефаҳмам ки чӣ хел ба ман бовар намекунад. чӣ хел ба ман бовар намекунад. буса шояд ту занг мезанӣ. ман хайр майлаш. лабай буса. ҳа серай. лабай. эй духтар, ту дар куҷои? дирӯз ногаҳон баромада рафтӣ. ман хавотир шудам. атифам омадааст, вай ҳам хавотир шудааст. хавотир нашавед, ман хубам. боз агар миёнарав шуданӣ бошӣ ба ман занг назан, фаҳмидӣ? ин коратро дигар такрор накун. хайр. ту то ҳол бо ки лақлақ мекунӣ? бо буса янга ба кор ки нарафтам, хавотир шудааст. хавотир нашаванд. касе аз ту хавотир нашавад. охир ту фотиҳа шудӣ. дар воқеъ ту то ҳол чаро тайёр нестӣ? бо хонум Фарида барои харидани ангуштанӣ меравем. бархез кани зудтар. ман тайёрам янга. сангпӯш бар ин меҷунбуду боз бо ин аҳволаш арӯз шуда нест. خیر با کی؟ چی فرق دارد؟ آخر امکش او را به کسی داده است. این کار به آخر رسید. تنیر این خبری بهترین است. در حقیقت خبری خوش است. من به تو نگفتم که به من باور کن. این دفعه از عهده‌اش بر اومدیم. این دفعه با شرافت تو موفق شدیم. این چگونه رفتار است؟ این چگونه رفتار است؟ ба куҷо меравӣ? атиф آمدند. دخترم آنها آمدند. پسرم برای چی نغمه میکنی؟ دختر دوست نمیدارد. مجبور کرده میگیریم، باز به خرید انگشترین کیلو میبریم. مادر خیل نگوید، تبمان را خیره نکنید. دخترم پرده رو این خیل نکش. چی دروندن میخوایی؟ انا بینید کشیدم، دیدید؟ مادر درد شما فقط پرده است. در درونی دخترتون چی طوفان شده است مگر شما نمیدونید؟ گلسوم، طوفان پوفانت رو یکسو گذار. این مسئله رو محال و فصل کردیم. تمام، بس از دهان مرا خوروندن. به خدا که به پدرت میگویم پایهایت رو میشکند. علی اکنون شبها شونده سرای است. بس است. مگر شما بدل هستید؟ شما چه خیل بی‌وجدان هستید؟ کمی فکر دخترتون رو کنید. اوف تو باشی کمی تبسم کن. اگر نگیرن باز به سرم بار میشوی. خدایا کله خالی اینها را با عقل پر کن. یکیش زار و دیگرش بیزار. رفتیم سلام ینگه سوزن جان. علی جان، چه حال داری؟ خوبی؟ خوبم، سلامت باشد. سلام سرای. مرحمت.
лабай ака. алё гулсум чӣ ҳол дорӣ? чӣ хел шавам? модарамро гусел карданд. куҷо рафтанд? ба куҷо ҳам мерафтанд? шоҳзодаи туркияро гирифта барои харидани ангуштарӣ рафтанд. алло ака, боз телефонро ба рӯям хомӯш мекунад. падар бояд суҳбат кунем. майлаш ҳозирист? инро гир марҳамат гир. саломат бош рамзӣ. обод бошед. чӣ мегӯӣ? акнун шумо серайро аниқ ба он ҳайвон доданиед? ҳаминаш беҳтар аст писарам. ба ман бовар кун, дар оянда то ҳам мефаҳмӣ. чиро мефаҳмам падар? сераи ӯро намехоҳад, шумо бояд бифаҳмед. ба ту чӣ шуд? ба ту чӣ шуд? خواستن یا نخواستن سرای رو تو از کجا میدونی؟ با دختر صحبت کردم، مایلش امک اویلدار میشم و راضی هستم. گفت با تو چی شد؟ بس هست، کسی دخالت نکند. خدایا توبه، دختری من اویلدار میشود. شکر میکنم که سرای دختری نیک است. با علوان ذره مانندی ندارد. همین طور زندگیشون خوب خواهد شد. مرحمت اپا جان. падар, янги Элван чиро дар назар дошт? Хунпулӣ гуфт, чӣ гуфт? ягон чиз нагуфтааст. Не, вақте ки амакам ҳам гузашта буданд, чунин гапҳо шуда буданд. Ман барои ҳамин мегӯям. ин тухмати сохтаи Элван аст. номи ӯро ба забон оварда маро асабӣ накун. падар, ман ба ин гап бовар карда наметавонам. янги Элванро хуб медонам, ӯ ҳеҷ дурӯғ намегӯяд. гапро ба куҷо оварданӣ писарам? ҳеҷ, ман ҳамин хел гуфтам. худоё сабр де, худоё ба ман сабр де. ба инҳо нигоҳ кун. куҷо меравед? ба намози ҷумъа. намозатон қабул гардад. ана бубин чӣ хел мелағжанд. бахшиш селма ҷон. хонум Селма, шуморо тарсондам? не акай Чингиз, охир ман шуморо интизор набудам. ростии гап, ман ҳам шуморо интизор набудам. тасодуф нест? чӣ хел шумо ҳам дар ҳамин ҷо будед? ман бо он ҷонвар мегузаштам ки шуморо дидам ва хостам ки ба шумо ва ба духтари зебоя ки шумо салом диҳам. ай ҷони ман. неше ҷон, бин амакат ба ту чӣ гирифтааст? ташаккур бигӯ неши ҷон. ҷони ман. неши, ту ҳам рафта бозӣ кун. бирав. худованд инҳоро чӣ хел ба вой расонидааст? гӯё инсон бошанд. чӣ? ин қадар кӯдаки ширин аст. ман кӯдакоро дӯст медорам. траки аст, себичкаи бомаза аст. не, ман дӯст намедорам. чӣ гапу хабар аст? ин ҷо писанд омад? тарафҳои шумо ё ин ки ин ҷо зебост? خانم سوزن خوش آمدید. خوش باشید. فریده جان، در اینجا انگشترین های زیبا هستند. لایق سرای نباشد هم اما سلام. خدایم خانم فریده و دامادمان جنابی علی. سلام. مرحمت چی خدمت کنم خانم سوزن؟ میخواهیم که برای جوانان عاشق هم انگشترین انتخاب کنیم و هم اندازه‌شان را معین سازیم. алло буса, телефонро хомӯш кардӣ, гапам дар даҳонамон, маро гӯш кун. ҳоло вақт надорам, фаҳмидӣ? ҳоло ман намехоҳам ки туро гӯш кунам. бароҳбар рафта бигӯй ки сераи дигар ба кор намеояд. охир чаро? чӣ шуд боз? ту дар куҷоӣ? дар ҷои аҷоиб ҳастам.
дар дукони заргар. ман ба ту баттар занг мезанам. хуб чӣ хел заргар? серай, чӣ шуд? зуд нақл кун. баъд нақл мекунам, гуфтам ку. чӣ гап аст? ба худо ки ҳеҷ чиз нафаҳмидам. марамат кунед, марамат. ака 5 дақиқа молҳои моро низ назорат мекунед. ман ба як ҷо рафта зуд меоям. ҷаноби рифат, хавотир нашавед, ман дар ҳамин ҷоям. ба шумо амонат. қабул амонатат. خدا قبول کند. تشکر، خدا قبول کند. خدا قبول کند. خدا قبول کند. бақияш лозим нест додар. تشکر زیاد. акай Чингиз лозим набуд. ҳеҷ гап нест. намебинӣ ки чӣ қадар хурсанд шуд. охир хурсандии онҳо зиндагонии ман аст, зиндагии ман аст. худованд маро ҳамсоҳиби як духтар кардааст. худо умрашро дароз кунад. духтарҳо бисёр нозук мешаванд, хонум Силма. падарашонро дӯст медоранд. ин кӯдак падарашро ёд намекунад. мо меравем акай Чингиз. вақти хоби нечӣ омадааст. салимро дар ин сину сол ман хоб мекунонидам. ба мерал гуфтам ки агар писар таваллуд кунӣ то болои сарат тилло мерезанд. амон нашуд. худо насиб накунад. ман хурсандиро надидам. аммо апай мерал хурсанд ҳастанд. албатта хурсанд аст. хурдагиаш дар пеш, мондагиаш дар пас. ҳар шаб мардакаш ба хона бо дастаи пул меояд. хонум Силма, инсон мехоҳад ки ба хона давон давон равад, аммо намешавад. мутаассифона нашуд. ҳамун тавр ки ман худамро ба кор бахшидам. худо ба коратон барор диҳад акай Чингиз. хайр, мо бояд равем, дер шуд. ин хел бошад ман шуморо бубарам. не, заҳмат накашед. не, бори дигар нашунавам. ман намехоҳам ки аз қафои ман гӯянд ки Чингиз зани бевару танҳо ба хонааш гусел кард. ба ман намезебад. ниши ҷон биё. ай ҷони ҷигари ман, инро дар оғӯш мегирам. санам калон шудааст. дар оғӯш гирифта намешавад. ин кӯдак бисёр сабук аст. марҳамат. ба назлӣ занг мезанӣ? бале. шояд ки ҳоло ӯ дар дарс бошад. не, ӯ ҳоло дар назди модараш аст. ман духтарамро медонам. ӯ кӯшиш мекунад ки ба айсон тасаллӣ диҳад. айсонро низ медонам. вақте ки назли тасаллояш медиҳад, ба ҷонаш ҷон медарояд. падарат аст. фаҳмад ки ҳардуи моро аз даст додааст, бисёр пушаймон мешавад. аммо агар ҳоло ту ба занги телефонаш ҷавоб диҳӣ, вай худашро ғолиб ҳисобида аз бадии кардааш бехабар мемонад. хавотир нашавед модарҷон. ҷавоб надодам ва намедиҳам. барои шумо чои милисро супориш диҳам. асабро ором мекунад. дуруст, шояд фоида кунад. майлаш. албатта фоида мекунад. аммо шумо асабӣ нашавед модарҷонам. ҳоло ман дастонамро мешӯям ва супориш медиҳам. ин тааҷҷубовар аст ки телефонро бароям хомӯш кард. инро боре ҳам накарда буд. аз ман рӯ гардонд. ба назлӣ бояд каме вақт диҳӣ. ба зудӣ ӯ ҳақиқатро мебинад. мефаҳмад ки падару модараш дур аз ҳамдигар шоданд. гуфтаат дуруст аст. бояд ба ҳама вақт диҳем. ҳа, воқеан то оид ба гум шудани Элван тафтишот доштед. чӣ натиҷа дод? амал мекунем.
тафтишот давом дорад. бас аст бародар. биё рафта каме асабамонро ором кунем. хуб, вале телефонатро хомӯш накун. Майлаш, фаҳмидам. تو براحت خواب کن دادرم. براحت خواب کن. هنگام زنده بودنت برایت اکی خوب شده نتوانستم. کمی عصبی بودم. اما تو بسیار به میخانه می رفتی نور چشمانم. بعضا به غضب آمده تو رو می رنجاندم. اما این همه برای نیکی عائله‌مون بود. دیدی پس از تو همه چیز دیگر شد. به من امانت گذاشتی. باور کن که امانت دانستم. یتیمانت را امانت دانستم دادرم. سلیم را نه اون قدر مهربانی کردم، اما خدا شاهد است که سیرای را از فرزندانم لحظه جدا نکردم. دختر است. خدا نگه دارد اگر خطا کند. من مهم نیستم، اما در محشر به چشمان تو چه خیل نگاه میکنم. گفتم طاهر. حالا او غمگین است. کوشش میکند که من درک نکنم. میخواهد که من غمگین نشوم، اما من این همه را نخواد نفهمم. سیرای دختری با عقل است. حادثه های از سر گذراندنش آسان نیست. بسیار غمگین شد. بسیار روزهای وزنین را پس سر کرد. من همچون عمکش دخالت کردم. ما تنها واسطه میشویم. سیرای پس از سالها با فرزندانش به نزدم آمده. این شخص به من پدری کرد. به شما بابا میشود میگوید. من باشم بله البته میگویم. نبی رهایت را تاج سر میکنم. تو براحت خواب کن دادرم. براحت خواب کن. علی بسیار جوان خوب است. سیرای را قدر میکند. دخترمان را بالای دستش نگه میدارد. دادرم. طاهر جان. او در همین اطراف دور میزند، اما تو باشد زیری خاک شدی. او در این اطراف براحت سیر میکند. این کار دنیا را هیچ نمیفهمم طاهر. این چی خیل میشود؟ مشغول هستم. نه، خدا بزرگ است طاهر. البته چه راهی دارد، حسابی دارد. من از دستم چی کاری آید میکنم؟ اگر قوتم نرسد به خدا میسپارم. خیر، من حالا باز میآیم. به تو باز با کی صحبت میکردم؟ خیر طاهر جان. انا این رو ده. این انگشترین بسیار زیبا. ای نگینش خیلی کلان است. همین خیلی. به اینش اهمیت ندادم. تنها درخشان بودنش دقتم را جلب کرد. سیرای جان اینها را دوست می‌دارد. بسیار زیبید. سیرای، در روزی توی حادثه در انگشتش چون این انگشترین رو دیده سخت معقول کرده بودی. حادثه کیست؟ با سیرای معقول شده باشد حتما میخریم. بسیار خوب. این خیلی باشد. درباره این همراهش هم لازم است. همراهش؟ رسم ما چنین است. همراه خود باید 7 نگینی خردک داشته باشد. بله البته. مادام که این خیلی است، باز یک دست پانه علاوه کنید تا اینکه پر را شود. انا این رو دهید. انا همین را. ای با فکری من عموما لازم نیست. نه نمیشود سیرای جان. در بین مردم و عمکت قدر داری. باری اول فرزندش را عائله دار میکند و باز این برای آبروی خودتانه خانم فریده جان. مایل شما انگشترین را آماده کنید و همراهش این را علاوه نمایید. بعد علی آمده این را میگیرد.
همش چقدر می شود؟ چقدر هم می شد جانم؟ در مراسم توی می دهیم. در مراسم توی نمی شود؟ آخر حاضر در نظرتان آماده است؟ همین خیل نیست؟ داماد؟ بله هر چی که سرای خواهد همان. این طور که باشد مبارک باشد. خوشبخت شوید. تو با من بیا. گوش کن، کمی دندانهایت رو نشان ده. بین هر چی که خواهیم میگیریم. تیلا کفالتی زن است. میگیری و در یگان جا پنهان میکنی. در یگان روزی وزنین فروخته به کار میبری. این سوزن بسیار مکار است و هر گفتهش گوسفند بر این راضی نشو پسرم. سلامت باشید. بعد همه‌اش رو به کارت بانک میگذاری و خانومی خانه میشوی. بعدا به من و آمکت رحمت میگویی. ای تو مرا گوش نمیکنی؟ با این طرف گذر. زودتر بیایید خانم فریده، دیر نکنیم. میرویم. سوار شو. گذر. این جوان کیست؟ این جوان نوبکار کیست؟ کی هم میشد؟ یک حیوانی که سرای با او خانه‌دار میشود. تو چی ها میگویی بچه؟ چی ها میگویی؟ به همش تو گناهگاری حیوانی بی عقل. شما چی نیرنگ دارید رفعت؟ چی نیرنگ دارید گفتم؟ چی خیلی اویله دار شوی؟ ما نیرنگ پیرنگ نمیکنیم. تو چی کاری کردی که سرای با اویله دار شوی راضی شو؟ او را با زوری اویله دار میکنید ها؟ اگر با کسی من کردنی باشی و برای خاطری غضب رو کردنی من چیکار دارم برا سردی؟ آنها آمده انگشتری خریدن. تمام هم سردی، همش خوبه سردی، تمام. گوش کن حیوان، دیگه پای ما نگرد. فهمیدی؟ گوش کن. آرام شو آخیر. سگ خفگیر. خوب است. چی مشکلی داری؟ با این خیل سگ ها سر به سر نشو. نشه دخترم، خرسان شدی ها؟ امکت تو رو کمی سیر کنوند. میخوایی ها دخترم؟ تو رو با پیکنیک برم. ششلیک میپزیم. خانم سلما، اگر خواهید از این دکان حسیبچه گرفته به پیکنیک رویم. چی گفتی؟ از برای خدا اکای چینگیز اکنون ما را به خانه ببرید. ما دیر کردیم. اپای الوان خاطر می شود. یا اینکه شما در اینجا ایستید ما خودمان می رویم. نه نمیشود. من خود دانسته آهسته میرانم. میخوام که دختره کمی سیر کند. میدانی در آن راه سمبوسه پزی ماهر است. نه. پدرم زنی در برش بوده کیست؟ این سلما نیست؟ خدا جزایت را دهد چینگیز. تشکری زیاد. این برای 1 سال کفایه است. آخر باقی زیباتری میگویم. مادر، پدرم اون پفکا رو برای نیشه گرفتن. من اون پفکا رو بر سری پدرت میکفونم دخترم. بر سرش میکفونم. راه گرد. اوه پسری زیبای من خوشبوی شده است. اکنون حالا خوبی خوش میکند ها؟ یک جای خوب میکنیم. من کارهایم رو با آخر رسانم همراه خوب میکنیم پسری زیبایم. زود می آیم. آفرین. عطیف
خانم الوان بخشش ناخونده آمدم. من باید سرای رو ببینم. عطیف این چه احوال است؟ با تو چی شد؟ یگون چیزی مهم نیست. یگون چیزی مهم نیست. درو به خانه درو. گذر. نیم لیره. پسرم در کجا میگردی؟ ба қаҳвахона рафтам падар, каме дир. دقیقه لازم نیست. خوب سلامت باشه. بگیر. تشکری زیاد براری کن. ба хона расидем фаро. зуд бош фаро духтарам. зуд бош духтарам фаро. من اونها رو میگیرم. ای جانی من. биё рафтем. бо ман биё. амакашу رو یک بوسه کند. بیا. جان جیگرم. بسیار خرسند شدم. خیلی خانم سلما. ها خیر روزی خوش. از برای خدا اگر سیر و گشت کردنی باشی ذره شرم نکن. به من زنگ زن. من به سیر میبرم. اگر مبلغت کفایه نباشد به من پیامک روان کن. روزی خوش اکای چینگیز. خیلی تو بزدید. فارو نشی. به خانه درو. خانم سلما. روزی خوش. ای تو بزدید. اوف. با فکرم سلما اومد. خانم الوان من شما رو ناراحت کردم میروم. نه نمیشود. بشین. حرکت نکن. من باید تازه کنم. فهمو اکنون چی کار میکنیم؟ اپا چی گپ است؟ خوش آمدی سلما. مادر سلما التماس سلیم رو خبر گیر. خوب شده است. چی شد نقل نمی کنی ها؟ چیزی جدی نیست خانم الوان. کی این کارو کرد؟ خانم الوان من باید سرای رو پیدا کنم. عطیف این کاری کیست؟ رفت؟ ها؟ انا افتابک من هم آمد. اپا خواست به نزد شما بیاید. بسیار خوب شد که آوردی. سلیم ببین این اکای عطیفت است. رفیق اپات است. شناس شو. در آخر شناس هم شدیم. از سلام زیبایک. تو با من بیا. راه گرد. به این طرف گذر. به المان تو گفتی با زخمش تو نمک پاشیدی. چی گفت؟ بینش کارت نباشد. تو از شنل ها خون پولی گرفته ای گفت و همه این گپا رو در نزد رمزی گفت. شنیده است. از کی شنیده است؟ گوش کن چینگیز. اگر الوان از پای این کار شود دروغ گفته میگویی. همش بافته ای من میگویی. فهمیدی؟ رمزی از پای این کار شود میمیری، ولی اگر تنیر از پای این کار شود ریشه کن میشوی. تو به چه بلای گرفتار شوی از من میبینی ینگه سوزن. ای تو چگونه آدم هستی؟
барои дуздӣ ба хонаи ман ту надаромадӣ? пули элванро надуздидӣ? тамоми ин ифлосиҳо кори ту нест магар? ва ки ин гапро мегӯяд? ту чӣ гуна марди разилу пастӣ? ба фикрам ту аз ҷони худат ҳам наметарсӣ. ҳоло мебинем ҷаноби чингиз, ман як бор сӯзам, ту 5 бор месӯзӣ. бидон, ин огоҳӣ пеш аз кулфат аст. дар охир он пулҳои аз хонаи ман дуздидаатро як бармегардонӣ. фаҳмидӣ? ҳар кор вақт дорад. ту ҳоло ист, ҳар кор вақт дорад. بیایید مرحمت لیمونی عجیب مرحمت بیایید صادقین رو آمده کن. خوب شده است اکا. اکای رمزی در محله گپ شده است که من هم خیلی شنیدم لیکن بخیر است همسایه. چه شده است؟ الوان به نزدی در آمده داد و فیغان کرده است. خیر شنیدم که خون پولی طلب کردید، گفته داد زده است. من همین رو شنیدم. حقیقت گپ چیست؟ با گفته هر شخص اهمیت ندهید. شما به این گپ باور کردید؟ ما را ظاهر کردیم. از یک دسترخوان آشنان خوردیم. نخود مرا نشناخته باشید. شرم دارید؟ با گپی که کی رو میسنجید؟ بعضی گپ ها هست که گفته میشود و بعضا گفته نمیشود. برادران روید از ندم دور شوید. شامگاه مرا عصبی نکنید. اکای رمزی بس کن. اکای رمزی مرا نادرست نفهمید. من این خیلی گفتنی نبودم. چی گپ است پدر؟ آنها چی میگوین؟ پدر آنها چی میگوین؟ آیا آیدی فروش میمانخانه گزارش پیشنهاد شد؟ خیر، این کار چینایی رنگی دارد که نمیفهمم. گوش کن که با تو چی میگویم. تا من با تو یگان چیز نگویم با کسی دهان وا نکن. به نزدم درآ. بفرمایید جناب. تنیر کجاست؟ زود به نزد من روان کن. امروز جناب تنیر به شرکت نآمده‌اند. نآمده است؟ میخواهید که زنگ زده شما رو پیوست کنم؟ نه لازم نیست. خیر رفت. شما میروید جناب، به راننده خبر دهم. تشکر، من تنها میروم. خوب. دخترها کجا شدند که تو در را میکشویی؟ گلسوم در حجره‌اش سرای باشد به خانه مادرش رفت. نزدی دادرش یعنی؟ سوزان تو با من بیا. سرای بیا درو. مرحمت. سلیم دادر جان. عاطف تو در اینجا چیکار داری؟ سرای چی گپ شد؟ این چگونه مناسبت است؟ شما چیکار داره؟ چیکار من چیکار دارم؟ این مهم نیست. چی خیلی مهم نیست؟ چی خیلی مهم نیست؟ برای من مهم است. من نمیخوام که یک چیز رو تکرار با تو بگویم. و هم تو چی حق داری که به اینجا میایی ها؟ عاطف رو وگرنه گوش کن سرای. چی شد؟ عاطف این خونه است. چی شد؟ چیزی مهم نیست جانم، چیزی مهم نیست. سلما تو سلیم رو ببر، با او آبی افریسون دادنی بودی. خوب. رمزی جان، تو از چیزی غمگین شدی جانم؟ تو آیدی آن پول گفزن که الوان با چی مقصد و چی گفتنی بود؟ بگو چی شد؟ گوش کن سوزان، اگر یکون چیز رو دانی و به من نگویی دو چشمانم کور شود که چیزی نمیدونم رمزی.
ба чингиз ё ин ки ба мерал пул доданд оиди ин ягон хабаре шунидӣ? надонам ҷонам. бало ба пасашон ман чизе надидам ва нашунидам. дар оилаи мо шахси бадният нест гуфтанӣ, а? не нест ба фикрам. ва ҳам ман аз куҷо донам рамзӣ? ман ба касе тӯҳмат карда наметавонам. агар бошад ҳам танҳо тӯҳмат аст. барои чӣ рамзӣ? гӯё маро гунаҳгор мекунӣ. аслан элван ба тоҳири раҳматӣ тӯҳмат карда буд. дар ошхона хӯрок мепазам, рафта бинам ки боз насӯзад. медонӣ ки ба ин кор касе ки набошад даст занад гарданашро мешиканам. сӯзан, рамзӣ ин тӯҳмат аст. гардани тӯҳматгарро низ мешиканам. сӯзан, бираҳмона мешиканам. маро мефаҳмӣ?